جی۔ ہیں؟ ادا پیسے ݙیوݨے موبائل دے۔ پیسہ گنگا ہے، غریب ہے نا، غریب۔ ہیں؟ گنگا ہے، غریب ہے۔ ایندا دھیان کر ادا۔ دیکھو۔ پیسے۔ کشا حکومت کنے کشا ݙتے نہیں۔ حکومت کنے کشا ہے، کوئی ݙاڈھے وی۔ ہیں؟ حکومت کنے۔ حکومت کنے دا میرے کٹھے رلے تاں۔ ہاں، ہک غریبے دا توں دھیان کر ادا۔ ہیں؟ ایندا دھیان کرݨ، ایندا موبائل بݨنا آیا پئے سئیں۔ شاہ گل دا موبائل خراب تھیا پیا سئیں۔ ہاں۔ شاہ گل کول میں دھیان اے آکھاں۔ استاد خان محمد دا کھوکھا، اتھاں سارے ݙینہہ سارا ریڈھے دے وپاری ہوندن۔ ہاں۔ اے چاچا ہی میرے خیال وچ اڄ وت پورٹا چاتی دے۔ اڄ چوکھے روٹی چاتی وی چاچا۔ خبراں سݨنے نے جی، حکومت دا حال شمل خان ایݙے ݙیکھدا۔ ہیں شملا؟ دعا سلام کر، تاں لوک ݙیکھسی۔ ہاں۔ استاد خان محمد، اے سئیں ناگری بلوچ، اے میرا ہمسایہ ہے، اے میری دکان ہے۔ اے استاد خان محمد، اے میں موبائل بݨینداں، استاد خان محمد ریڈیو بݨیندے۔ اے بھی فالتو امت ہے جیڑھی نال ودی ہے۔ باقی فالتو۔ اے ادا ہݨ تیرے یار ہن، میں کیا کراں ݙس۔ نہ خبراں سݨو۔ یہی استاد خان محمد دا یار ہے، ادا موبائل تے بݨوائے سی ہݨ مزدوری۔ موبائل اے میں چاتی کھڑا۔ مزدوری خانو ݙیندے غریب۔ خانو ݙیسی۔ خانو کو ݙیوݨا۔ خانو، خانو۔ چلو موبائل کوں آدھی یار کر۔ پیسے۔ ادا گنگا ہے تیکوں پیسہ چھوڑݨا ہے، ہݨ ٻیا کیا کروں؟ چھوڑے نہ پیادا نہیں میں گھندا میں۔ ٹھیک ہے۔ ہݨ اساں خبراں سݨو شاہ۔ ٹھیک ہے ہݨ۔ ہاں۔ ہاں استاد۔ شملہ دے خبراں سݨو، مہنگائی آ ڳئے، کروں کیا؟ ریڈیو بݨاوے۔ شملے کوں آکھ خبراں سݨنا جے پریشانی کنے بچݨی تاں۔ امان۔ 5000 روپیہ مݨ اٹا تے شملہ کھاوے کیا؟ شملے کوں آکھ حالی کئی ڄاݨے نا جناب۔ عرض کر۔ شملے کنے ادا داݨا دریہے پچا دا جوار باجری۔ مرحوم کراں دی داݨی۔ 500 کلو گھندا۔ جی دوستو، پل 13 تے کھڑے ہیں۔ اتھاں اے شاہ گل خان جیڑھا ساݙا اے یار اے دوست، ایندا موبائل خراب ہا۔ ہاں۔ تے موبائل بݨائے سے، اے استاد خان محمد توں اݙا ݙکھائے سے۔ اے رش ہی میں یکا اتھاں رہ ویندے۔ میکوں ہک شے ݙس گودا۔ ہاں۔ اے دعا ذرا۔ ہاں۔ انہیں نوں کٹھے کھڑا۔ اے ہے تو گنگا، اے موبائل کیا کریندے؟ ادا گار تے ہک ݙیہاڑے میں ݙٹھے، راجن پور کنے اڳوں اتھائیں ونڄ ڳولے نی موبائل نال، ٻیا جو نال آئے اونکوں ݙتے سی۔ اچھا۔ بھلا اے گار تھی سی نا، پتہ نہیں لڳدے۔ موبائل اساں ایں ڳالھ گھنا ݙتے سی۔ اچھا، مطلب ہے تساں موبائل کوں ایں گھنا ݙتے جو ایندے کنے ہووے پیا کتھائیں ونڄے۔ ہاں، گار تھی، ہاں۔ اڳلی والا ٹیلی فون کرے تو کتھائیں، ٻیا جو ان کوں ٹیلی فون چا ݙیندے، آپ نہیں ہلا سڳدے۔ میں آکھی الوا تو سڳدا نہیں، اے موبائل کیا کریندے؟ او ایݙو اوݙو وسوں ہن، گھر ہے، اونکوں ٹیلی فون ݙیندے نا۔ ہاں، بھلا جتھاں او ویلے لیندے نا، بھلی اتھاں آیا پئے۔ ہاں، اتھاں آیا پئے۔ ایہو مسئلہ ہے۔ شاہ گل سئیں۔ اچھا، ہݨ اساں فوٹ منڈروں شاہ گل صاحب ہاں۔ ٹکے سی صحیح، چاہ پیے سی۔ بالکل مہمان ہی تو، دعا سچی کھا، ہاں۔ بس۔ ایویں جوان ٹھیٹرے ہی کو اے، ایݙو حکومت دے بھرتی کر۔ حکومت تے کتھاں بھرتی کروں؟ ایندا حصہ گھنوا ݙے۔ فوج وچ بھرتی کروں، پولیس وچ بھرتی کروں۔ جیڑھا مرضی ہے۔ کوئی نوکری موکری گھنا ݙے۔ ݙونگھا ہے، انہیں دا حصہ دادا ہے حکومت۔ ہاں، ہے۔ غریبیں دا ہے۔ ہاں، ہے پیا، ہے۔ ہے دل کوئی نہیں۔ یہ تو جتھاں آدھی اٹامک وچ نہ بھرتی کرواؤں۔ جیڑھا مرضی ہے کوئی جاتے۔ ہے۔ دا دھیان کر۔ چٹکے تے کھڑا رہے۔ غریب کھاوݨ ݙیندے دا، انہیں دا روٹی۔ ہیں؟ اگر روٹی کھاوݨ ہے۔ یہ ادا تیرے گاٹے چ، تئیں دی روٹی پوری کرنی ہے۔ ہاں۔ کے گڈے وہ غریب۔ شملہ گڈے وہ۔ شملے کوں ݙے نہ ݙے، ہی کوں ݙے، شاہ گل کوں۔ شاہ گل کیویں؟ شاہ گل۔ ہاں۔ ہیں؟ کوئی پیسہ ہے؟ ہاں، 100 روپیہ آستے۔ اتے 100 ہی کوئی نہیں ہے جی۔ توں ایویں بݨا ݙتی۔ ادا میں اے ہݨ گھنساں، استاد خان محمد کنے گھناں، توں ہی تاں آدھی میں ذمہ وار کائنی۔ ہاں جی، 100 روپیہ۔ دعا سلام کر، ٹھیک ہے۔ حملہ۔ جی دوستو، اے پل 13 تے ایں ٹائم کھڑے ہیں تے شاہ گل اے نا جیڑھا اے گنگا اے، الا نہیں سڳدا، لیکن ایندے کنے موبائل ہوندے پیا، موبائل اینا خراب ہا، پرسوں میں ݙتے کہ موبائل بݨا رکھ، موبائل بݨا رکھ، میں اڄ چاتے تے انہیں دا وݙا بھرا ہے، اوندے کنے پچھے میں کہ موبائل گنگا اے، الا نہیں سڳدا۔ آہدے گم تھی ویندے نا ٹر تے ݙیہاڑے میں راجن پور تے پکڑا۔ پچھے گھنٹی جو مرد فون کر دوں یا نال کہیں کوں ݙیندے، آہدے او آہدے توں الا ݙس میں کتھاں۔ تے ایں وجہ کنے ایکوں موبائل جیڑھا نا، تے چاتی رہ ویندے۔ ویسے ایندے شوق ڈھیر ہن، ریڈو تے گھڑیاں تے یہ وہ، یکا کجھ نہ کجھ چاتی پئے، کوئی سودا، کوئی بدلہ۔ استاد خان محمد نال نہیں آ رہی ہے۔ شاہ گولا تے چاہ پیوں۔ تے آہدے میں چاہ پینے دا پتہ نہیں ہݨ اے پیندے یا میرے کنے پیندے، پتہ کری مینوں۔ ہاں۔ واہ، اساں چاہ پیوݨ جی۔ ہاں دا۔ پیسے ہن، پیسے؟ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ بڑی خوشی۔ خیر ہے، خوش، بڑی تکڑی۔ ناں کیا ہے تیرے؟ ناصر۔ ناصر۔ کیہڑا پتر ای؟ جلیل۔ کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ توں میرے آ یار۔ ادا السلام علیکم ولی سیٹھ۔ تیری سپیشل بݨیساں ویڈیو سویرے۔ اڄ انشاءاللہ سپیشل ویڈیو سویرے بݨیسوں۔ صحیح ذرا سیٹ تھی ویسوں۔ ہاں، ہاں۔ اے گونگا نال اے، ذرا اے چاہ پی۔ اچھا۔ پتہ پیندے پلیندے پتہ کائنی۔ جمعہ خان، السلام علیکم ادا۔ سائیں ٻاہوں۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، بائے۔ بائے، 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 بائے۔ اچھے آلا۔ بڑے۔ ہاں، ہاں، ہاں۔ اساں ٻہہ ڳئے سی ہوٹل دے اتے، ہݨ چاہ پیندے پئے، آرڈر ݙیو۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ چاہ پیوݨ آئے ہیں، شاہ گولا دے چاہ پی میرے کنے موبائل جو بݨا ݙتا نا۔ پتہ کائنی، گونگا سمجھیندا ہے کشے نا۔ اے ہݨ پتہ نہیں پیوݨ یا پلاوݨ۔ پیسے ہی نہیں پیسے۔ ہاں۔ کتھاں ہن؟ ہن پئے؟ ہاں۔ ہاں، کوٹ منو سا، کوٹ منو رائی پہاڑ۔ ہاں، اے۔ ٹکساں تیرے کنے۔ ہاں، اے۔ ٹھیک ہے؟ ہاں۔ روٹی کھوانی۔ ہاں، اے۔ ہاں۔ کیڑ؟ ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے ہے بلوچ۔ ہاں۔ یاد ہے فول مٹراویں ٹکی میرے کنے، تو ککڑ، ککڑ آہدے کوئی سا۔ ہاں، اے۔ یاری ہݨ تیرے نال، باقی سارے ککڑیں دا، بلوچاں کوں، پٹھاݨیں کوں، سرائیکیں کوں۔ یار، ہاں، سئیں، اے دوست آئے کھڑن، پٹھان نکے آئے کھڑن، اے آہدن ساݙی ویڈیو بݨا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ یار، ٹھیک۔ سویرے، سویرے، سویرے بݨا، سویرے سارے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، سویرے جمعہ رش ہوسی، خاص کر۔ تو سکول ویندے رہندو؟ ہاں۔ کتنی پڑھدے پیو؟ پنجم۔ پنجویں؟ اے نہیں پڑھدے۔ کیوں؟ اے اتھاں ہی پڑھدے۔ اے کچھی میں، اے کچھی میں۔ سکول ڳئے کرو یار۔ اے کچھی دا۔ تریجھی واں۔ اچھا، کیڑھے سکول پڑھدے؟ تریجھی نہ، پنجویں۔ کیڑھے سکول پڑھدے پیو؟ سی ایم سکول۔ کتھاں ہے؟ میں چوٹی پڑھدا ہے، اتھاں ہی اے اکرم سکول پڑھدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سکول ڳئے کرو، ٹھیک ہے؟ ہاں۔ سکول لازمی۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے سئیں واقعی جوان چاہ گھن کے آ ڳئے۔ اے مذاق نہیں ہے، شاہ گل واقعی چاہ پیوݨا پئے۔ ہاں، ہاں۔ سویرے، سویرے۔ ہاں۔ ناشتہ کئی کرو سویرے۔ ہاں۔ سویل آویں۔ ہاں۔ ٹھیک ہے۔ شاہ گل سے چاہ دی دعوت ݙتی، چاہ پی۔ ہاں۔ اے کیا آہدا بیٹے؟ تو ایݙا اشارہ کرنے۔ تو ایݙا اشارہ کرنے۔ ہاں، ہاں۔ پرلا۔ ہاں۔ ہاں۔ کیا کیتی؟ پتہ نہیں، اشارہ تو ایݙو کرنے۔ کھلدا ہی ڈھیر ہے۔ اچھا۔ نہ، میں ہݨ پی ڳئی۔ واللہ، قسم ہے، ہݨ پی ڳئے۔ نام چین تھئی؟ مجید۔ مجید۔ اچھا، نہیں تھئی ویڈیو، آپ خوش تھا۔ میں چینل ضرور سبسکرائب کرائے۔ جی؟ میں چینل ضرور سبسکرائب کرائے۔ پڑھ سکا ہے؟ اچھا، تیرا نام لکھا دیا نہیں؟ ٹھیک ہے، ٹھیک۔ چینل، ٹھیک ہے۔ ہاں، واہ۔ ہاں یار، گھندے، اسے ویڈیو گھندے۔ ہاں۔ ہاں۔ چاہ پی ڳئی؟ ہاں۔ پیسے ݙے۔ ہاں، ہے۔ ہاں۔ بلو، پیسے ݙیووں سی؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ توں کیلے ݙیسیں؟ توں ݙیندی؟ ہاں۔ کتھاں نکالاں؟ محنت خدا کہیں دے۔ کھڑ، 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 اڄ میں ݙینا۔ ہاں، ہاں۔ توں سویرے پلاویں۔ ہاں۔ توں سویرے پراٹھے کھواویں، ٹھیک ہے؟ ہاں۔ ہاں۔ میں سب دیری کر رہے، کہلا ہے۔ ہاں، سویرے۔ ادا چاہ پلوائی اسی، واقعی پلوائی اسی۔ سٹ لا ہی۔ ہاں، ادا چاہ پلوائی اسی، پیسے ݙتن سی، آ ہݨ۔ شاہ گل سی، باقی ساکوں چاہ پلوائی ہے۔ شاہ گل بندہ یاریں دا یار ہے، لالیں دا لال ہے، کیویں؟ ہاں۔ سویرے ہݨ جیڑھا تاں ولا ای کھواوݨن پراٹھے۔ پراٹھے کھویسیں؟ ہاں۔ پچھے بچدا ہی کائے نہیں۔ اچھا، ہݨ دوستو، تہاݙے کنے گھندے ہیں اجازت۔ شاہ گل خانہ بڑا اچھا بندہ ہے۔ تے جیویں میں ݙسائے موبائل خراب آ، بݨائے سے، تے ہݨ ای ساکوں گفٹ ٹریٹ چاہ پلوائی اسی۔ تے آہدے فورٹ منرو آویں ککڑ کھویساں، ککڑ کھویساں۔ ٹکیاں آہدے میݙے کنے۔ باقی فورٹ منرو تے جݙاں ونڄوں، اے حال ہی سارے گاٹے چ فٹ ہے۔ اے تقریباً سارے ویڈیوز دے وچ تساں ݙیکھسو انشاءاللہ۔ تے ہݨ جیڑھا تاں ساکوں ݙیو اجازت، ملدے ہیں ول کہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ تے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں بھی فالو کریسو۔ بائے بائے کر چا۔ اللہ حافظ دوستو۔